واجہ تئی گوں سوال، سوال اش انت کہ کمرہ ءِ توکا اگر کہ وفتا یا کہ کمرہ ءَ چہ ڈن پاد قبلہ ءَ بواں تو اے چیز جائز ہے یا کہ نہ؟ جی البتہ ما شما اولا بزانیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اور قرآن مجید ءَ اللہ ءِ دین ءَ مارا ہر چیزے سوج و سر کتا۔ یک چیزے کہ مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ یا اللہ ءِ قرآن ءَ دین اسلام ءَ مارا منع نہ کتا، ما پزور چاہے مردم ءَ منع مکنیں۔ پرچہ اصل چوشیں ہچ ثبوت نہ تو قرآن ءَ گندے، نہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمانانی توکا گندے کہ مردم وتی پاداں قبلہ ءِ دیما مکن، ہچ چوشیں ثبوت نیستیں صحیح ایں۔ البتہ فقہایاں، علماء کراماں لکھتگ کہ یک مردمے اگاں نماز کت نہ کن، اوشتوکائی، نندوکائی، آ زمین بوپسی، وتی دیما گوں قبلہ ءَ بکن، نماز بکن۔ بلے یک مردمے اگاں اے اندازہ کت نہ کن کہ کشا بوپسی و دیما گوں قبلہ ءَ بکن، آئی ءَ ہنچو نماز ءِ ٹیما بواپیں کہ آئی پاد قبلہ ءِ نیمگا بنت و سر، مثلاً مئے ملکا قبلہ مغرب نیمگا، آئی سر رودرتکا ببیت و پاد قبلہ ءِ نیمگا بنت، نماز بکن۔ چدا معلوم بو اگاں پادانی تچ کنگ دیم پہ قبلہ ءِ نیمگا منع ببوتیں، گڑا علماء کرام اے جواز نہ دا کہ نماز ءَ مردم پاداں قبلہ ءِ نیمگا بکن، ہما کہ نہ اوشتات کن، نہ نشکت کن۔ البتہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ مارا منع کتا قبلہ ءِ نیمگا کہ مردم پیشاپ ءِ حالت ءَ دیما یا پشتا گوں قبلہ ءَ مکن۔ ہمے چیز مارا منع کنگ بوتا۔ لا تستقبلوا القبلة بغائط ولا ببول۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو پیشاپ ءِ وہدا مردم دیما نہ گوں قبلہ ءَ بکن، نہ پشتا گوں قبلہ ءَ بکن، بلکیں ایدگہ جہتا مردم وتی دیما بکن۔ البتہ صحیحیں ثبوت چوشیں ہچ وڑیں نے کہ مردم یکیا منع بکن کہ پاداں قبلہ ءِ نیمگا مکن۔ ہاں، یک مردمے چہ وتی ہما احترام، قبلہ ءِ احترام وجہا وتی پاداں قبلہ ءِ نیمگا نکن، شی تہا ہچ وڑیں ممانعتے نے۔ اللہ رب العالمین آئی ءَ ہما اجر و ثواباں داں کہ آئی دل توکا ہستاں۔ بلے اگاں یکے دگریا پاد تچ کتگاں، ما آئی ءَ منع کت نہ کناں۔ اور سنت ہمشیں کہ مردم وپسگا وقتے کہ وپسی، راستیں کشا بوپسی، ہمے سنت ایں کہ وپسگ ٹائم مردم راستیں کشا بوپسی، بلے تو راستیں کشا وپتگے، تئی پاد قبلہ آں شر، رودرتکا آں شر، یا دگہ نیمگی آں شر، اشتا ہچ وڑیں ممانعت نے۔